السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انشاءاللہ آج کی اس ویڈیو میں ہم نورانی قاعدے کی تختی نمبر 12 پڑھیں گے۔ لیسن نمبر 11 تشدید۔ تین دندانوں والی اس علامت کو تشدید کہتے ہیں، اور جس حرف کے اوپر یہ علامت آ جائے اس حرف کو مشدد کہتے ہیں۔ تشدید والا حرف 2 دفعہ پڑھا جاتا ہے، ایک دفعہ پچھلے حرف سے مل کر اور دوسری دفعہ خود سے پڑھا جاتا ہے، اور تشدید والے حرف کو ہم سختی کے ساتھ پڑھتے ہیں۔ شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ با زبر اب، با زبر با، اب، حمزہ با زبر اب، با زیر بی، اب بی، حمزہ با زبر اب، با پیش بو، ابو، ابا، ابی، ابو، حمزہ با زیر اب، با زبر با، ابا، حمزہ با زیر اب، با زیر بی، ابی، حمزہ با زیر اب، با پیش بو، ابو، ابا، ابی، ابو، حمزہ با پیش اب، با زبر با، ابا، حمزہ با پیش اب، با زیر بی، ابی، حمزہ با پیش اب، با پیش بو، ابو، ابا، ابی، ابو، حمزہ با زبر اب، با دو زبر بن، ابن، حمزہ با زبر اب، با دو زیر بن، ابن، حمزہ با زبر اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ با زیر اب، با دو زبر بن، ابن، حمزہ با زیر اب، با دو زیر بن، ابن، حمزہ با زیر اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ با پیش اب، با دو زبر بن، ابن، حمزہ با پیش اب، با دو زیر بن، ابن، حمزہ با پیش اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ تا زبر ات، تا زبر تا، ات، حمزہ تا زبر ات، تا زیر تی، اتی، حمزہ تا زبر ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ تا زیر ات، تا زبر تا، اتا، حمزہ تا زیر ات، تا زیر تی، اتی، حمزہ تا زیر ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ تا پیش ات، تا زبر تا، اتا، حمزہ تا پیش ات، تا زیر تی، اتی، حمزہ تا پیش ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ تا زبر ات، تا دو زبر تن، اتن، حمزہ تا زبر ات، تا دو زیر تین، اتین، حمزہ تا زبر ات، تا دو پیش تن، اتن، اتن، اتین، اتن، حمزہ تا زیر ات، تا دو زبر تن، اتن، حمزہ تا زیر ات، تا دو زیر تین، اتین، حمزہ تا زیر ات، تا دو پیش تن، اتن، اتن، اتین، اتن، حمزہ تا پیش ات، تا دو زبر تن، اتن، حمزہ تا پیش ات، تا دو زیر تین، اتین، حمزہ تا پیش ات، تا دو پیش تن، اتن، اتن، اتین، اتن،
حمزہ سا زبر اس، سا زبر سا، اس سا، حمزہ سا زبر اس، سا زیر سی، اسی، حمزہ سا زبر اس، سا پیش سو، اسو، اسا، اسی، اسو، حمزہ سا زیر اس، سا زبر سا، اسا، حمزہ سا زیر اس، سا زیر سی، اسی، حمزہ سا زیر اس، سا پیش سو، اسو، اسا، اسی، اسو۔ سا کو ادا کرتے ہوئے ہم سیٹی کی آواز نہیں نکالیں گے، بلکہ سا نرمی والے حروف میں سے ہے۔ جب زبان کی نوک اوپر والے دانتوں کے کنارے سے ٹکراتی ہے تو اس سے سا ادا ہوتا ہے۔ حمزہ سا پیش اس، سا زبر سا، اس سا، حمزہ سا پیش اس، سا زیر سی، اسی، حمزہ سا پیش اس، سا پیش سو، اسو، اسا، اسی، اسو، حمزہ سا زبر اس، سا دو زبر سن، اسن، حمزہ سا زبر اس، سا دو زیر سین، السین، حمزہ سا زبر اس، سا دو پیش سن، السن، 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 حمزہ سا زیر اس، سا دو زبر سن، اسن، حمزہ سا زیر اس، سا دو زیر سین، السین، حمزہ سا زیر اس، سا دو پیش سن، السن، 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 حمزہ سا پیش اس، سا دو زبر سن، اسن، حمزہ سا پیش اس، سا دو زیر سین، السن، حمزہ سا پیش اس، سا دو پیش سن، السن، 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 حمزہ جیم زبر اج، جیم زبر جا، اج، حمزہ جیم زبر اج، جیم زیر جی، اجی، حمزہ جیم زبر اج، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو، حمزہ جیم زیر اج، جیم زبر جا، اجا، حمزہ جیم زیر اج، جیم زیر جی، اجی، حمزہ جیم زیر اج، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو، حمزہ جیم پیش اج، جیم زبر جا، اجا، حمزہ جیم پیش اج، جیم زیر جی، اجی، حمزہ جیم پیش اج، جیم پیش جو، اجو، اجا، اجی، اجو، حمزہ جیم زبر اج، جیم دو زبر جن، اجن، حمزہ جیم زبر اج، جیم دو زیر جین، اجین، حمزہ جیم زبر اج، جیم دو پیش جن، اجن، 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 حمزہ جیم زیر اج، جیم دو زبر جن، اجن، حمزہ جیم زیر اج، جیم دو زیر جن، اجن، حمزہ جیم زیر اج، جیم دو پیش جن، اجن، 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 اجن۔